عشان اسف للتاخير طبعا، كان في شويه تكنيكال بروبلمز كده عبال ما قدرت احلها. هنكمل ان شاء الله سلسله المحاضرات بيلياري سيرجري. طبعا يعني حظي حلو طبعا ان انا يعني اكون بعد اساتذه عمالقه زي دكتور فهيم بسيوني ودكتور احمد نصار، ويمكن برضو حظي مش حلو قوي برضو لان طبعا هم يعني صعبوا عليا المهمه قوي قالوا كل الكلام اللي ممكن يتقال، ولكن يعني أدعو الله إن شاء الله يعني أقول بعض الحاجات اللي ممكن تفيدنا جميعا في حياتنا العملية. المحاضرة بتاعتي طبعا هي بعنوان بوست كوليستكتومي ياتروجينيك بايل داكت انجري، and as we know bile duct injury is a major problem. في الحقيقة البايل داكت انجري من المشاكل اللي يعني بتقابل ناس كتير جدا، مش هنقول البيجينرز ولا لكن هنقول ان ممكن تحصل كمان مع الموست اكسبيرينسد هاند. الريت اوف بايل داكت انجري في الحقيقة start to increase after the introduction of laparoscopic cholecystectomy. The incidence of cholecystectomy of bile duct injury increased after the introduction of laparoscopic cholecystectomy. It was about 0.1 to 0.3 after open cholecystectomy and had been doubled after the introduction of laparoscopic cholecystectomy. How bile duct injury can occur? In fact, there is many factors that share in the introduction or the occurrence of bile duct injury usually can be classified into three major factors: the anatomical factors, nature of the pathology, and operator dependent factors. The anatomical factors usually the biliary anatomy represented a very highly variant anatomy. One of the most variant anatomy in the body is the biliary anatomy. And the ordinary anatomy usually represent less than 1/3 of population. For example, low insertion of the right posterior sectoral duct. Another example is the cystic duct opening. The cystic duct opening into the right hepatic duct, and one of the most examples we all know is the right hepatic artery that is looping into the callosal triangle, what is called the caterpillar variety or abnormality. So I think each surgeon or every surgeon should know at least the biliary variation, the biliary anatomy variation before doing any biliary surgery, even the simplest procedure in the biliary surgery, which is the cholecystectomy. So awareness of the common variant anatomy is very important, and the interpretation of the anatomy before doing the surgery, if there is any if there is any investigation or diagnostic tools done before surgery, we should interpret it well. And during the operation, we should don't be hurry in dissection or ligation or clipping or of any structure before identifying this structure well. The other factors that are recorded to the difficult pathology are including acute cholecystitis, acute biliary pancreatitis, bleeding in the callosal triangle,
severely scarred or shrunken gallbladder, large impacted gallstone in Hartmann pouch, short cystic duct, and Merzi syndrome. These factors all of the portal hepatic and obliteration of the callous triangle, so making the visibility of the structures named mainly the cystic duct and the cystic artery is very difficult. And so there is one mass involving the bile duct, common hepatic, common bile duct, cystic duct, and the gallbladder. So aggressive dissection at this area and with this situation may end in bile duct injury. So we should optimize the time for surgery and establish the critical view of safety during dissection. And this is completion of the lecture of Professor Fahim Basyuni to do how to do a safe cholecystectomy. Every surgeon should put in his mind that difficulty means choose another alternative to do this difficult surgery. What does that mean? That means that if there is any difficulty in the anatomy, in the pathology, we should choose another alternative to do or to complete a laparoscopic cholecystectomy. What are these options? First of all, we should consider conversion to open cholecystectomy if the situation is difficult and we cannot complete the surgery. Conversion does not mean complication, does not mean inferiority of the surgeon, does not mean bad chance or bad luck. But conversion is a way, wise way, to protect the patient and to avoid increasing the morbidity and the mortality of such patient. But first of all, how putting in consideration conversion to open cholecystectomy. Another option is to do subtotal cholecystectomy, or even to do cholecystostomy tube to drain in case of acute cholecystitis with difficulty in completing the laparoscopic procedure. There are many alternatives that Professor Fahim mentioned in his lecture, and is not the time for enumeration, to be transferred to operator-dependent factors. Actually, the learning curve is one of the most important, but not the whole factor that may lead to bile duct injury. Errors of perception and oversight of safety protocol are also a very important operator-dependent factors. Most of people deny that 97% due to visual misperception, and only 3% accounts for technical skills and knowledge. Collectively, these factors may end in the catastrophe of bile duct injury. But how? And what made the procedure, the complex, what made this complication is catastrophic? Simply, during laparoscopic cholecystectomy, what happened? There may be misidentification of the common bile duct as being the cystic duct. And this starts, as we see, misidentification of the bile duct as being the cystic duct may lead to
clipping and transection of the bile duct at a low level. Then, as we proceed in the operation, the section starts to proceed upward. Finally, we reach another structure at the hilum, tubular structure, that is considered by many surgeons to be another cystic duct, which is encircled and clipped, then transected again to cut the common hepatic duct at the hilum. And as we see, there is loss of a major segment of the bile duct during this section. Finally, we reach it to a high level of injury with lost segment of the bile extrahepatic biliary system. And with this section, also we can meet another vital structure here, which is the right hepatic artery. The right hepatic artery is coming behind the bile duct, the common hepatic duct at this area. So it is very liable to be injured here. And the end result will be very complex injury in the form of a higher injury with bile duct segment loss, with ischemia due to over the section at this area, with interruption of the collateral circulation at the hilum. Then, and in addition to this, the injury of the right hepatic artery, which with trials to control this injury is the condition, and mainly to more dissection and the more damage to the collateral circulation at this area, which may be of a very bad implication on the next repair. The next the other picture shows Malik. Malik. Sorry, الصوت واضح ولا؟ Malik, زحلي. أحمد. الصوت واضح؟ حاج الصوت ظاهر بس حاج قرب شويه من السماعه بس انما الصوت واضح الصوت واضح والصور واضحه هي الصوت والصور واضح انا ما حاج لو تمام. في حاجه يلا حاجه هلا حضرتك تمام finally the second picture shows the catastrophic scenario that happened during the unintended bile duct injury. Finally, this is the difference between injury in laparoscopic cholecystectomy and the injury during open cholecystectomy. The difference is a higher level of injury, major bile duct segment loss, ischemia with of the and the damage to the collateral circulation at the hilum, and finally associated with vascular injury, which is most common in most common cases is the right hepatic artery, and in some cases is associated with right portal vein ligation or injury. And this is the end result of the catastrophe. هننتقل لنقطة تانية اللي هي الكلاسيفيكيشن. Why classification? Why we tend to put a classification for bile duct injury? In fact, classification is very important in spite of there is no conclusive classification had been admitted till now. But many trials and many classifications appeared since the first one
Bismuth classification, which was applied for bile duct injury during open cholecystectomy. Significant of putting a classification for bile duct. في الحقيقة زي ما شفنا إن injury of duct may be very complex and may be very severe morbidity and even mortality. So classification, many classifications are put to describe the type of injury, site of injury, mechanism of injury, and this may help later on to put a plan for good and successful management for this type of injury. So the first and the most popular classification is Bismuth classification, which is proposed a classification system based on the lower, the lowest level at which healthy. So دكتور أسامة، دكتور أسامة حضرتك الصوت كده رايح كده، راجع الصوت تاني. كده الصوت راجع تاني، بس المحاضرة طيب. نفسها مش موجودة. المحاضرة هنرجعها تاني دكتور أسامة، نعمل شير سكرين تاني. كده فتحت معانا تاني المحاضرة يا دكتور أسامة. رجعت المحاضرة؟ ايوه تمام. احمد؟ ايوه رجعت كده تمام. رجعت والصوت مع حضرتك، صوت حضرتك واضح. احمد انت معايا؟ ايوه وستراسبرج كلاسيفيكيشن موجود دلوقتي. تمام. Bismuth لا، الصوت رجع اختفى تاني يا دكتور أسامة، الصوت وشاشة العرض برضه. دكتور أسامة حضرتك سامعني؟ أنا سامعك يا أحمد، سامعني؟ أيوه الصوت واضح كده دلوقتي، إنما البرزنتيشن مش موجودة. ثواني حاضر. المحاضرة مش موجودة؟ لا لسه مش موجودة، الفيديو دلوقتي اللي ظاهر وصوت حضرتك ظاهر، إنما المحاضرة لسه ما ظهرتش. مش عارف بيحصل مشكلة حاضر. ظهرت؟ كده ظهرت تمام. فدي كلاسيك انجري. Bismuth classification classified bile duct injury into five types according to the level of structure and the lowest level of healthy mucosa. First,
first grade structure below the confluence more than 2 centimeter. Second structure below the confluence more less than 2 centimeter. Third structure at the confluence with maintain the continuity of right and left duct in connection with each other. And the four separation of the right and the left grade 5 associated with right sectorial duct injury. Trasberg classification was the second most popular classification that introduced with the introduction of laparoscopic cholecystectomy. It stratifies bile duct injury into 5 grades or classes, from class A to class E. Class A involving cystic duct leak or leak from a sectorial or a leak from a small duct at the gallbladder bed, sometimes what is called duct of Lushka. Class B, occlusion of right hepatic sectorial duct. Class C, transection of right sectorial duct with leak. That means the class B and the class C are the same according to the type of bile duct or the type of the duct injured, which is the right sectorial duct. But in type B, it's occlusion, that means no leak, while in type C, it is leak with after transection. Type D or class D of PISMO is Strasberg classification involving the lateral injury to a major bile duct. Class E is the PISMO classification itself again. Class E subclassified into E1, 2, 3, 5, 4, 5. And he described these classes according to the PISMO classification. And as we mentioned, there are many classification systems appeared after that, like Stewart, Hanover, and other many types, but no classification can admit the or to fulfill the criteria of classification system that can both the type mechanism and the both plan and can predict the successful rate after repair. Finally, the European Association of Endoscopic Surgery bought another classification called ATOM classification. Even this was the most recent one, but it is not more it is not so popular like Strasberg and in spite of this classification, more conclusive and describe the injury in more detailed discussion and describe the associated injuries with bile duct injury like vascular injury. This classification, as we said, ATOM. ATOM means anatomical characteristics, type of time of detection. T referred to time of detection. M to mechanism of injury. For each point of this anatomic level, the anatomical characteristic, time of detection, and the mechanism of injury, we put a score for each point. And finally, we collect the score and to describe the meeting. The anatomical character, A refer to anatomical level. Anatomical level or anatomical characteristics. Characteristics, occlusion or division. يعني present jaundice or leak. With associated vascular injury or not. T or time of detection. And M for mechanism of injury. Finally, as we said, there are many classifications, and the most important and the most popular are PISMO and the Strasberg classification.
Then we transfer to management. The first step in the management is the evaluation of the patient. Bile duct injury, as we know, can be detected either intraoperatively during the first operation, during the laparoscopic or open cholecystectomy, or detected postoperatively. How can we detect bile duct injury during laparoscopic cholecystectomy? What is meant by intraoperative diagnosis? If any more than single duct, single duct is ligated or device. زي ما احنا شوفنا الميكانيزم of injury في البيكتشر اللي فاتت ان two structures شفناهم الاولانيه مس ايدنتيفايد بايل داكت مس ايدنتيفايد as being the cystic duct and the structure was met and was identified as a second cystic duct which is very wrong. Don't consider a second cystic duct because most of us didn't meet a second cystic duct all over his experience or over his working life. So it's not easy and it is not very correct to consider a second cystic duct. The second, the most important landmark to diagnose biliary injury during cholecystectomy is the presence of bile. Presence of bile at the area of the porta hepatis, it means usually there is some sort of biliary injury. Postoperatively, the story is different because very early during postoperative period after cholecystectomy, there may not be very vigorous symptoms or signs. The picture usually vague and may not lead to diagnosis or confirmation of presence of bile duct injury because this vague manifestation. So after cholecystectomy, diagnosis of bile duct injury in the early days is done only by a very high index of suspicion. You should put in your mind that may be bile duct injury present. May be bile duct injury present. So, postoperatively, our aim of evaluation should be directed to assist and track and tackle any acute condition such as bleeding or presence of collection. Any patient in the early postoperative period should be put under spot for two conditions, either bleeding or presence of biliary collection. The second step is to assess the extent and the type of injury to plan the timing and the mode of intervention. And as we see, the presenting symptoms and the signs postoperatively of bile duct injury are vague. The only abnormalities may be gastric upset. Usually the patient comes in the early few days after cholecystectomy complaining of gastric upset, abdominal, mild abdominal distension, mild nausea, and sometimes vomiting with left abdomen, just mild distended abdomen. When doing any laboratory investigation, we can find just mild elevation in liver enzymes ALT and
الصوت قطع تاني دكتور أسامة، الصوت والصورة معايا. الصوت رجع، الفيديو لسه. أحمد أنت سامعني؟ أيوة لسه المحاضرة نفسها، الصوت رجع والصورة رجعت، إنما المحاضرة بقى. دكتور أسامة، دكتور أسامة حضرتك قول سامعني؟ في مشكلة يا أحمد. أنا سامعك يا أحمد. حضرتك المحاضرة نفسها البرزنتيشن نفسها مش موجودة. نرجع نعمل شير للبرزنتيشن. دكتور أسامة حضرتك اعمل ان ميوت واعمل شير للمحاضرة تاني. تمام، نبتدي نعمل شير للمحاضرة تاني. حاضر. تمام كده؟ ابتدى تظهر. ايوه تمام كده ظهرت. بص اوفر تو دايجنوز دلوقتي الفاز. تمام. تمام. So with very was in early in the post-operative period, very high index of suspicion should be considered because there are vague manifestations in the form of vague right upper quadrant pain, just nausea, vomiting, just mild distension, should be, the patient should be investigated. The first tool of investigation with, you know, the abdominal ultrasound to detect collection, biliary radical dilatation, and so what. Then we can transfer to do computed tomography in CT. In most of patients, CT is very valuable in detection of small collections cannot detected by ultrasound. Also, CT is very important to detect the condition of liver. If there is an associated vascular injury, we can detect liver ischemia. In the early period, we can detect ligation of right hepatic artery or injury to the right hepatic artery of the right portal, as we see in many cases before. MRCP is very important as is the gold standard of many of diagnosis of bile duct injury because it can delineate the anatomy of the biliary system. Usually, it can miss lead during the early period when there is major bile duct leak due to dehiscence picture that will obtained by MRCP and cannot lead to proper delineation and drawing the biliary system. Other tools, BTC, ERCP, and fistulogram. Assessment of associated vascular injury is very important, which is done by the triphasic CT or CT angiography. After evaluation of the patient, we transfer to do repair. First step, we should determine it's to do early repair or delayed surgical repair.
في الحقيقه التايمنج اوف ريبير از فيري امبورتنت. التايمنج اوف ريبير بيعتمد على كذا فاكتور مهمين جدا. تايم اوف دايجنوستس، هل انا ديسكفرد ذيس انجري during operation او ده انترا اوبرتيف دايجنوستس ولا ديسكفرد بوست اوبرتيف. في الحقيقه في فاكتورز مهمه جدا في التايمنج اوف ريبير بتحدد هعمل الريبير امتى وازاي. من ضمن الفاكتورز دي اول حاجه الجنرال كونديشن اوف ذا بيشنت، يعني الجراح اللي بيعمل لابروسكوبيك كوليستيكتومي ولاحظ او دايجنوز ان في بايد داكت انجري. خلينا نتكلم سو سيمبلي كده، لو انا بعمل مثلا لابروسكوبيك كوليستيكتومي وحسيت في لحظه ان في بايد داكت انجري حصل، يعني لقيت في بايل جاي عند الاريا اوف ذا بورتا هيباتي، لقيت في تو ستراكشرز انا عملتهم كليبنج او ترانسكشن وحسيت ان انا عملت بايل داكت انجري، الموقف هنا بيبقى موقف طبعا لمعظمنا بيبقى فيري ستريسفول. لكن نصيحتي لكل الجراحين، اول حاجه تعملها دونت بي بانيك. هتقول لي ده انا عملت انجري، خلاص يعني اللي حصل يعني حصل، مش هتقدر ترجع خطوه لورا. اي ستريس واي بانيك اكشن ممكن يديريوريت الموقف اكتر واكتر، زي ما بنشوف معظم المشاكل اللي بتجيلنا من البايل داكت انجري مش هي البايل داكت انجري بتسلف، بتبقى حاجات اسوشيتد ترايل تو ديتكت اند تو ديسكفر وات از ذا بروبلم. بيحصل انجري مور فايتال ستراكشر، ممكن يحصل انجري للرايت هيباتيك ارتري، ممكن يحصل انجري للرايت بورتال، ممكن يحصل ليفر انجري، ممكن يحصل انجري للجينم، ممكن يحصل انجري للكولون. كل الحالات اللي بنشوفها شفت حالات جايه انجري للديودينم مع بايل داكت انجري، انجري للرايت هيباتيك مع بايل داكت انجري، انجري للرايت بورتال مع بايل داكت انجري، كولونيك انجري مع بايل داكت انجري. كل الحالات اللي بنشوفها، المشاكل اللي بتتشاف اديشنال للبايل داكت انجري من البانيك اتاك اللي بتيجي للجراح اللي هو بيشتغل. يبقى اذا اول نصيحه للجراح اللي بيشتغل وحس او شعر ان في عنده مشكله زي بايل داكت انجري، دونت بي بانيك. لازم هقيم بقى الموقف اللي قدامي، اول حاجه هقيمها الجنرال كونديشن اوف ذا بيشنت، العيان كويس. طيب تاني حاجه انا فين، انا مين، ايه الوضع، انا فين، المكان اللي انا فيه ده، هل ده مكان prepared for advanced or complex biliary surgery ولا لا. دي نقطه مهمه، انا فين. تاني حاجه انا مين، هل خبرتي وحياتي العمليه مريت بتجارب واشتغلت biliary surgery بقى حقيقيه ولا لا، عملت كام exploration common bile duct، عملت كام biliary reconstruction، عملت كام biliary repair، عرفت المنطقة دي كويس ولا مش عرفت. تالت حاجة ايه الوضع، هل انا شخصت فيه bile duct injury ولا ما شخصتش، عرفت extension of the problem اللي انا فيها ولا ما عرفتهاش. هما التلات اجزاء دول مرتبطين ببعض، انا فين، انا مين، ايه الوضع الحالي. لو انا في مستشفى جنرال هوسبيتال مش ادابتد تو دو بيلياري سيرجري، لو انا مش اكسبيرينسد ان دي بيلياري سيرجري اعمل ايه، وبالتالي انا مش هبقى عارف ايه هي الـ
extension of the problems. مش هبقى عارف حجم المشكلة بتاعتي ايه. حجم المشكلة دي اعرفها ازاي؟ ان انا باورينت بالاناتومي، ان انا اعمل حاجة اسمها intraoperative cholangiogram. Intraoperative cholangiogram is very very important to diagnose the extension of the problem and the extension of the bile duct injury. طيب انا مش حاجة من دول، يعني لا المكان ولا my experience ولا عندي الفاسيليتي ان انا اعمل intraoperative cholangiogram. Again بقول لك don't be panic، ما تقلقش ما تتوترش. ليه؟ انت لو ممكن تعمل حاجة مهمة جدا ومفيدة للعيان، وفي نفس الوقت ما تأذيش العيان وتكون عملت له الصالح. اذا كنت انت تتوقع بالبايل داكت انجري اللي انت عملتها دي عملت مشكلة للعيان بنسبة 50%، فانت ممكن تنهي المشكلة دي وهي ستيل 50%، ما توصلهاش تبقى 70%، ما توصلهاش تبقى 80%، ما توصلهاش تبقى 100%، وتفقد العيان تماما. نصيحتي لو انت تشغل لابروسكوب، اوعى تقلب اوبن، ما تقلبش اوبن بوليسيستيك. ان انت هتقلب اوبن، don't convert to open to diagnose the problem. طالما انت ما عندكش الاكسبيرينس وما عندكش الفاسيليتي ان انت تو دو intraoperative cholangiogram، وما عندكش الفاسيليتي ان انت تقدر تعمل بيلياري سيرجري محترم، don't convert to open cholecystectomy to diagnose the patient. Stop doing anything and just put a drain or catheter and close the patient عند المرحلة دي. وفعلا الموضوع ده حصل a lot of time، وفعلا في ناس كلموني، جراحين محترمين، وبقول جراحين محترمين، كلموني دكتور أسامة احنا عندنا كذا كذا كذا، بقول له اقفل العيان وابعته لي تاني يوم الصبح لو انا مش اقدر اروح له في المكان اللي هو فيه في الوقت ده. اوقات كانوا بيكلموني بالليل، اوقات كانوا بيكلموني في وقت متاخر، اوقات كانوا بيكلموني في وقت انا مش افيلابل فيه، بكون مثلا في الشغل حاليا، فبقول له اقفل العيان وبعت لي العيان، افضل من ان انت تبروسيد ان انت تزود المشكله. يبقى في حالات ان انت ما عندكش الفاسيليتي، ظروفك ما تسمحش كمكان ولا اكسبيرينس ولا فاسيليتيز، close the patient, don't convert it to open cholecystectomy to diagnose the patient. Put a drain, a good wide bore drain to drain the patient and to drain the bile outside the room. Sometimes with some expert surgeon can put a Nilton catheter inside the bile duct itself. But sometimes it may be difficult to identify the bile duct and the put a catheter. So don't make the issue or the problem complex. And end the story by putting a wide bore drain and close the patient and refer the patient to an HPP surgeon or HPP unit. طيب يعني ايه early repair ويعني ايه delayed repair؟ Early repair انا اعتقد ان early repair ده اللي هو بيتم يا اما intraoperative، يا اما بيتم intraoperative during diagnose during the first operation first cholecystectomy، وده زي ما قلنا لو في hepatobiliary surgeon is available، لو في facilities ان انا اعمل intraoperative cholangiogram and the circumstances allow to do repair. بس هل ده ال early repair؟ لا، بقول ان ال early repair انا في رأي معظم الناس بتقول ان ال early repair بيشمل ال period من 3 to 5 days post operative و up to 7 days ممكن نعتبره early repair. بس هل ده بس كده ده الـ early repair؟ انا شايف ان انا لازم اضيف شروط على الـ early repair.
او احط بارامترز للايرلي ريبير، ان لازم الجنرال كونديشن اوف ذا بيشنت الاوز تو دو ريبير، لازم اللوكال ابدومينال فاكتورز فيفربل فور سكسسفول ريبير، يعني مفيش كولكشن، مفيش ابسس، مفيش سيبسس، مفيش انفلاميشن. ساعتها طول ما انا عندي مفيش كولكشن ومفيش سيبسس، طول ما نقدر اعمل ايرلي ريبير. يبقى الايرلي ريبير ممكن نقول at any time from the time of operation and the post operative period as regard as the general condition of the patient is good and there are favorable local abdominal factors for successful repair, absence of sepsis, absence of collection and absence of inflammation with presence of طبعاً of expertise of the hepatobiliary surgery. ايه اهمية وفايدة الارلي ريبير؟ بيقلل الموربيديتي، بيقلل التايم او الديوريشن اوف ستي ان هوسبيتال، وبيقلل الكوست. يعني ميزه ان انا اعمل ايرلي ريبير ان انا بالموربيديتي بتاعه العيان بتقل، طبعا بقلل التايم بتاع الموربيديتي وبقلل المورتاليتي كمان، وبقلل الديوريشن اوف ايلنس والديوريشن اوف هوسبيتال ستي، وبقلل الكوست بتاع العيان، لان طبعا كل ما العيان قعد كل ما زاد الكوست. بقلل الستريس على الفيرست سيرجن اللي هو عمل البايل داكت انجري، لان هو طبعا طول ما العيان فيه مشكله وطول ما العيان فيه درين وطول ما العيان بيجيب بايل وطول ما العيان عنده ما فيش didn't resolve it، طول ما هو في ستريس وطول ما هو حاسس ان هو في مشكله. طيب delayed repair، ايه مشاكل الايرلي ريبير؟ في الاول مشاكل الايرلي ريبير زي ما قلنا، اول حاجه ان الدكت بتبقى فيري سمول فيري نارو، بتبقى يعني الريت اوف ستريكشر بيبقى عالي شويه، لكن مع الاكسبيرينس في الحالات الليفر ترانسبلانت وتعاملنا مع حالات نورمال بايل داكت، الريت اوف ستريكشر قل. واحسن حالات انا شايف بصراحه انا نفسي عملتها كانت الحالات الايرلي كيسز. في حالات عملتها first day after the operation، third day، وفي حالات عملتها up to five days after surgery after the injury. ايه بقى delayed repair؟ delayed repair يا اما delayed في الوقت يا اما delayed في الكونديشن. either الجنرال كونديشن بتاع العيان ما يسمحش ان انا اعمل له repair، او اللوكال كونديشن في كولكشن في سيبسيس في انفكشن في انفلاميشن، او مفيش سنتر كويس افيلابل يقدر يعمل لي الهيباتوبيلر سيرجي المطلوبه، فباخر الريبير بتاعي لما الجنرال كونديشن بتاع العيان يتطلع، لما الكولكشن ما يبقاش فيه كولكشن، ما يبقاش العيان في السيبسيس، ما يبقاش فيه ابسيس، ما يبقاش فيه انفلاميشن. ايه فوائد الديليد ريبير؟ ان انا بعمل كومبليت ايمجينج وكومبليت ديلينيشن للاناتومي وكومبليت دايجنوزيس تو ذا تايب اوف انجري اند كنترول سيبسيس تو تريت ذا جنرال كونديشن اند ذا لوكال كونديشن، ونعمل انفستيجيشن عشان نشوف الانسب طريقه للريبير وعشان يديني جود ريزلت. طبعا دي مقارنه ما بين العيانين اللي بيتعملوا في سبيشاليز اتش بي دي سنترز والنون سبيشاليز، لقوا ان السكسس ريت لو العيان اتعمل في سبيشاليز او باي سيرجن 94%، والعيان لو اتعمل بنون سبيشاليز السكسس ريت بيبقى 17%. طبعا از وي كومبيرد الهوسبيتال ستي كومبيرد تو ان بوث جروبز، والموربيديتي والمورتاليتي زي ما احنا شايفين طبعا it is more and much higher in the non-specialized centers. Morbidity and mortality much higher if the patient was done in a non-specialized center as compared to specialized HPD centers. Uh,
If expertise is unavailable, transfer of the patient should be considered after adequate drainage. زي ما احنا قلنا, primary care surgeon should achieve damage control واستابلش controlled bile fistula. يبقى زي ما قلنا الجراح لو حس ان هو عمل bile duct injury وظروف مش مؤهله ان هو يعمل ريبير, يعني لا هو اكسبرتيز في البيلياري سيرجري ولا هو في مكان مؤهل لجراحه الهيباتوبيلياري ولا هو في ظروف تهيئ له ان هو يعمل ديلينيشن او يشخص المشكله ايه بالضبط, يبقى هو يكفيه فخرا ان هو يعمل حاجتين, يعمل اتشيف دامج كنترول لو في بليدنج يعمل ستوبج للبليدنج ايفن باي باك او يستابليش كنترول اند يستابليش كنترول زي ما قلنا صاب هيباتيك او صاب بايل داكت انجري is not the issue or the problem of surgeon only but it is a multidisciplinary management including intervention and radiologist endoscopist and hepatobiliary surgeon. The management depends on زي ما قلنا ال way of management وال options اللي هتتعمل بيعتمد على timing of recognition of injury, امتى انا شخصت ال injury دي, هل انا شخصتها intra operative او post operative, هل انا شخصتها early post operative, والعيان فيه collection ولا ما فيهوش, فيه sepsis ولا ما فيهوش. تاني حاجة ال patient condition generally عامل ازاي, فيه sepsis ولا لا, extent of bile duct injury, هل انا شخصت المشكلة اللي عندي, ايه هو نوع الانجري, تايب اوف انجري, ليفل اوف انجري, الاسوشيتد انجريز اللي موجوده, هل في فاسكولار انجري ولا لا, وافيلابيليتي اوف اتش بي بي سيرجن. ده الجوريزم بيوضح ايه اللي هتصرف بيه مع العيان اللي انا اكتشفت ان هو عنده بايل داكت انجري, وهنشرح الالجوريزم ده في السلايد اللي جايه. خلينا نبتدي, هنستخدم في المانجمنت او في السيرجيكال او في الواي اوف مانجمنت بتاعتي هبقى جايدد بالبيزمو كلاسيفيكيشن, سوري بالستراسبرج كلاسيفيكيشن. ستراسبرج كلاسيفيكيشن قلنا ان هو كلاسيفايد بايل داكت انجري انتو 5 كلاسز, كلاس اي كلاس بي كلاس سي كلاس دي كلاس اي. هنبتدي بكلاس اي انجريز اللي هي انجري او ليك فروم ذا سيستيك duct or small duct in the liver bed, what is called duct of Lushka. طيب لو انا اكتشفت اثناء الكوليسيستكتومي ان في ليك من bed of the gallbladder by small duct, it's very simple ان انا باخد stitch في bile duct دي وخلاص والموضوع, او لو الليك جاي من cystic duct بحاول اعمل لها يعني securing either by putting a clip again or under sewing by stitch and it's better to use small caliber sutures زي 3-0 or 4-0, او بستخدم large clip بحطه على, بس بكون كوشس ان انا ما يتحطش على bile duct نفسها. طيب اكتشفت ده post operative وشخصت بوست اوبرتيف ان في ليك من السيستيك داكت او ليك من داكت ات ذا جول بلادر بيد, ولو ان ده بيبقى يعني باي اكسكلوجن, هو ليك من الجول بلادر بيد بيبقى باي اكسكلوجن, ان انا بعمل ام ار سي بي بيبقى الاناتومي بتاع البيليري سيستم كلير, ذير از نو ديسكونتينيوتي اوف ذا بيليري سيستم. بشوف الليك ده ممكن على فكره في معظم الاحوال الليك من السيستيك داكت او من سمول داكت ات ذا جول بلادر بيد ستوب سبونتينيوسلي من غير اي انترفينشن. لو طول شويه او كانت الكميه ميجرابل كميه كبيره ممكن اعمل اي ار سي بي
واعمل سنكتروتومي، واحيانا بضطر اركب ستنت او ممكن ما اركبش ستنت على حسب الكونديشن. يبقى كلاس اي انجريز زي ما قلنا لو اكتشفناها انترا اوبرتيف بنعمل لها ستيتش، لو بوست اوبرتيف ممكن سبونتينيوسلي تو بي ستوبد فروم انتر، او بحتاج اعمل اي ار تي بي وبابلوتومي ستنتنج. طيب كلاس بي انجريز قلنا كلاس بي نراجع تاني، هو اكلوجن اوف ا بارت اوف ذا بيلياري سيستم اوف ذا بيلياري تري، غالبا بتبقى ريال دكت رايت لايجيت او كليبت بوست اوبرتيف. ليه اللي ما بيعملش بوست اوبرتيف انفستيجيشن؟ ليه؟ لانها سيكتوريال دكت، ممكن البلوروبين ما يعلش، ممكن العيان ما يبقاش جوندس، بتبقى جاست ممكن تبقى بريزنتد بجاست مايلد بين، وممكن حتى يبقى الجراح باص ان نوتس، او لا ما يعملش سونار، او لو عمل الترا ساوند ما يبقاش ديتكتد كيرفولي. فعشان كده ممكن قلنا ان هي من الحالات اللي هي ممكن تباص ان نوتس، اللي هي حالات الكلاس بي. طبعا لو اتعمل MRCP ممكن نشوف الصورة اللي هي قدامنا دلوقتي دي، فعلا بنشوف sectorial duct ligated وفي discontinuity ما بينها وما بين البيلياري سيستم. العيان ممكن يبقى عنده mild elevation of liver enzymes ومild elevation of bilirubin ومين may but without any post-operative manifestation or complication. فبعض الأحيان بيبقى very rare cases بيجي recurrent attacks of cholangitis وبيبقى محتاج العيان لresection of this part of the liver the right posterior sector، بس يعني ما بنشوفهاش كتير. طيب class C injuries هي زي class B، لان كلاس سي هي نفس السيكتوريال داكت انجري وبيبقى معاها اسوشيشن ويز بيلياري ليك. هي دي بتبقى المشكله فيها، ان كلاس سي بيبقى معاها بايل ليك وبيبقى غالبا في كولكشن او بيبقى في بايل بيجي في الدرين. في الحالات اللي زي دي ممكن اعمل اي ار سي بي، وممكن الاي ار سي بي ما يبينليش اي حاجه خالص، لان الاي ار سي بي لو دخلوا بين لي الصوره اللي احنا شايفينها قدامنا دي هيبين بايل داكت ورايت داكت باينه وفي ليفت داكت، لان انا ممكن ما يبقاش عندي بري انجري اناتومي واضح او ديلينيتد قبل الانجري، فمش متوقع ان الرايت سيستم مقسوم الى تو داكت، فممكن اتخيل ان هو ده الرايت داكت موجوده والليفت داكت والبايل داكت كونتينيوتي زي ما هي، فبتبقى غالبا مزد في الاي ار سي بي ان هو يشخصها. في الحالات دي لو هو بيبقى كميه البايل جايه في الدرين كبيره وبتبقى بريزيستنت لفتره طويله، ممكن يبقى فيه سيبسز وممكن يبقى فيه كولكشن وكل حاجه، بنعمل درينج. طبعا ممكن نعمل يا اما بيجي في الدرين يا اما بعمل درينج ببيكتيل بيرفيتينيوس درينج. فيري رير ان الحالات دي بتحتاج لجراحه. طبعا الاي ار سي بي مش هيبقى ملوش اي رول في الحالات دي خالص، لانه طبعا لا الاستنت هيبقى لها قيمه ولا البابلوتوم ليه قيمه ولا حتى هو هيقدر يشخص لي. فالحالات دي يا اما هتبقى ريزولفد سبونتينيوسلي كده بان هو يحصل سبونتينيوس ستوبج اوف بايل ليك اوكلوجن اوف ذس سيجمنتال داكت، يا اما هتحتاج لسيرجيكال انترفيرنس لو في بريزيستنت ليك. ولسه كان عندي حاله قريب لبنت عندها 22 سنه كانت لسه والده من قبل الانجري قبل ما تعمل كوليستكتومي بشهرين ثلاثه، وفعلا عملت كوليستكتومي لاباروسكوبيك كوليستكتومي وجالها بايل ليك وكوليكشن ودخلت في سيبسيس وركبت بيكتيل، وبصراحه مجهولي طبعا مشيتها كونزرفتيف و
ركبنا البكتيل ومشيت كونزرفتيف، وقعدت اكتر من شهر ونص تجيب بايل، وهي مستعجله واهلها مستعجلين عشان يعملوا عمليه، ولكن انا اصريت ان احنا نكمل لان الكميات كانت بتقل والبنت كانت بتتحسن. وصوره الام ار سي بي كانت نفس الصوره اللي باينه قدامكم دي بالظبط، انا شايف فيه كونتينيوتي وشايف سيكتوريال داكت في الام ار سي بي، فانا اصريت ان انا اكمل على الكونزرفتيف مانجمنت لحد ما قفلت خالص كومبليتلي، والبنت كلينيكالي امبروفد وشلت الدرين، ما كانش فيه بايل خالص بيجي، والحمد لله مشيت كويس، وللان بقى لها اكتر من حوالي 5-6 شهور ماشيه كويس، مفيش اي مشكله خالص. طيب ننتقل الى الكلاس دي انجريز، وبصراحه دي من ارخم الحالات اللي ممكن تشوفها، لان هي حالات نص نص، اللي هي لا هي محصله كده ولا محصله كده. كلاس دي انجري دي اللي هي اللاترال انجري تو ميجور ده. اللاترال انجري دي بتعتمد حجم مساحه الانجري قد ايه، واخده قد ايه من البايل داكت سيركمفرنس، والريبير اللي هيتعمل مظبوط ولا لا، هيكتشف انترا اوبرتيف ولا هيكتشف بوست اوبرتيف، ده بيعتمد على فاكتورز كتير. والحقيقه السكسس ريت اوف مانجمنت بتاعه بيعتمد على حاجات كتير جدا. اول حاجه انا امتى هكتشف الانجري دي اللي هو اللاترال انجري دي، هل انا هكتشفها ديورنج انترا اوبرتيف ديورنج الفيرست اوبريشن، ولا هتكتشف بعد كده ليتر اون افتر ذا اوبريشن. طيب انا اكتشفتها امتى؟ اكتشفتها انترا اوبرتيف ديورنج الفيرست سيرجري. كويس، هل الانجري دي صغيره كبيره، واخده اكتر من تلت او اكتر من 50% من السيركمفرنس بتاع البايل داست ولا اقل، في تيشو لص ولا مفيش، على حسب. في الحالات اللي زي دي لو انا اكتشفت دي انترا اوبرتيف غالبا بنحتاج نعمل دايركت ريبير او دايركت كلوجر للديفكت دوت، ولو الانجري دي غالبا بنعملها عكس ما بيحصل للانجري، لو الانجري لونجيتيودونال بنعمل الريبير ترانزفيرز طبعا عشان نقلل الانسيدنس اوف ستريكشر والستينوزيس اوف ريبير. فلو الانجري بتبقى لونجيتيودنال انا بعمل ريبير ترانزفيرزلي عشان اقلل الاستينوزيس واقلل الانسيدنس اوف ستريكشر، موست بروبلي بعملها اوفر تي تيوب، ما لقيتش تي تيوب ممكن احط نيلاتون كاتيتر صغيره مقاس 5 أو 6 أو 4، يا اما ترانسيستيك داكت لو اقدر احطها ترانسيستيك، او ممكن ما احطش خالص لو هلاقي لو انا من الاتش تي تيوب مش هقدر اتعامل مع الستنت ديت، فانا ممكن اعمل دايركت ريبير. يفضل ان انا استخدم نون ابزوربابل او ابزوربابل سوتشرز مونوفيلامنت ايذر 5 أو 6 نوت لارجر ذان ذات، بيكوز اف لارجر مي cut through the bile duct and may leak around the entry of the needle or the entry of the stitches itself. So primary closure or repair should be attempted. زي ما قلنا لازم يكون اللي بيعمل الريبير ده expertise ويقدر يعمل الريبير. وزي ما قلنا لو if you find that you are not capable to do that, don't do it. And close the patient and refill it. هيبقى لي 100 حل بوست اوبرتيف ان انا اقدر ممكن اعمل له ERCB واركب ستنت، ممكن بعد كده احوله ل HBB سنتر على حسب ايه الظروف. انترا اوبرتيف لان انا ممكن احاول اعمل ترايل للريبير وما اقدرش، فاضطر احاول العيان اعمله هيباتيكال جينوستومي او اند تو اند. يبقى اذا في كلاس دي انجري لو انا اكتشفتها انترا اوبرتيف بقى اعمل يا اما دايركت ريبير يا اما
بعمل هيباتوكو جوزنوستومي لو في significant loss of that substance provided that you are expert or have more experience in hepatobiliary research. If no, close the patient and refer him or her to an a specialized center for hepatobiliary research. If discovered postoperatively, I think putting a stent by ERCP is very important. ولكن معظم الحالات دي later on بتعمل كذا session of ERCP بس بيجي وقت بتخش في biliary structure وبتحتاج ل biliary reconstruction by doing hepatocolostomy later on. Class E injuries اللي هي بتدسكرايب بزمو classification. و class E injuries دي treated best with hepatocolostomy. Grow and why hepatocolostomy is the standard principle of surgical repair. يعني sorry لو العيان discovered intraoperative ان في complete transection للبايل داكت ده مانداتوري لازم اعمل هيباتوجينوستومي. لو جالي بوست اوبرتيف وشخصت ان هو عنده بايل كومبليت ترانسكشن او كومبليت اوكلوجن بيلياري سيستم ايذر اكوردنج تو ذا بسمو كلاسيفيكيشن اي ثينك ذا جولد ستاندرد اور ذا اونلي واي اوف مانجمنت فور ذوز بيشنت از رو ان واي هيباتوجينوستومي. هل نون اوبرتيف مانجمنت في سي بي دي انجري دي رول ولا ماليش رول؟ زي ما قلنا ان المانجمنت اوف بايل داكت انجري ده مالتي ديسيبلينري مانجمنت. مالتي ديسيبلينري مانجمنت يعني في رول للانترفينشن راديولوجيست، في رول للاندوسكوبيست، ولكن الرول ده ممكن في بعض الحالات يبقى تمبوري از ا بريدج فور امبروفينج ذا جنرال كونديشن اوف ذا بيشنت اور امبروفينج ذا لوكال كونديشن اوف ذا بيلياري سيستم، او ممكن يكون ده بيرمننت في بعض الحالات اللي هي زي ما احنا قلنا في حالات معينه بيبقى زي حالات اللي هو كلاس A الستراسبرج كلاسيفيكيشن الاي ار سي بي از ذا اونلي تول اور ذا اونلي مانجمنت واي اند نو رول فور سيرجري اكسبت ان سام سيتويشن. ايه الرول اوف بيركيتونيوس مانجمنت؟ قلنا في حالات معينه لما يبقى في ابس او فيوما، لو في حالات كولانجايتس سكندري secondary to an obstruction، لو هصور عايز اصور البيلياري سيستم والاي ار سي بي والام ار سي بي مش قادرين يبينوا لي، لو في recurrent structure after hepatocolostomy ممكن اعمل percutaneous dilatation balloon dilatation using percutaneous procedure. لكن البي تي سي في الحقيقه هي مش الحلم الوردي في معظم الحالات اللي بنحتاجها فيها، لان غالبا بيبقى في ليها نسبه كومبليكيشن توصل 25% من العيانين بيجي لهم كومبليكيشن زي الكولانجايتس زي الهيموفيليا والبليدنج فروم هيباتيك بارينكيما او ادجيسنت فيسل. طيب الاي ار سي بي هل بحتاجه كتمبرري ولا بيرمننت بروسيجر فور مانجمنت؟ الـ ERCP في معظم الحالات بيبقى بيتعمل بالغلط للأسف، يعني معظم العيانين بيتعمل لهم ERCP بالغلط، العيان يبقى متشخص وباين فيه complete transection complete وفي bile duct lost segment واضحة في الـ MRCP وتروح تلاقيه يروح بعته يعمل ERCP. وفي الحقيقة إن الخطأ الكبير هو بيتهيأله ان هو اوعى تعمل له اي ار سي بي ما انتش عامل له ام ار سي بي. الام ار سي بي هيوضح لك الاناتومي كويس، هيبين لك العيان ده فعلا محتاج يعمل اي ار سي بي ولا مش محتاج من البدايه،
العيان ده هل هو هيستفيد من الاي ار سي بي ولا مش هيستفيد. كمان الاي ار سي بي ليه كومبليكيشن، اوعى تنسى الكومبليكيشن بتاعه الاي ار سي بي. فما يكونش ان انا ببعت العيان يعمل اي ار سي بي وهو مش محتاج الاي ار سي بي وادخله في كومبليكيشن زي البانكرياتايتس زي البليدنج زي البرفوريشن. حالات كتير بتيجي بوست اي ار سي بي برفوريتد ديدينم برفوريتد سي بي دي برفوريشن بيحصل بانكرياتايتس بيحصل بليدنج. فلازم الاي ار سي بي شروط استخدامه ان انا لازم اكون عامل ام ار سي بي استخدمه فور دايجنوستيك ميثودز نوت فور سوري استخدم الاي ار سي بي فور ثيرابيوتيك بيربوزز نوت فور دايجنوستيك بيربوزز. يعني الام ار سي بي حل في محل الاي ار سي بي في حالات الدايجنوستيك. فانا مش هقدر استخدم الاي ار سي بي او المفروض ان انا ما استخدمش الاي ار سي بي في حالات الدايجنوستيك ما استخدمش الاي ار سي بي الا اذا كان لي ثيرابيوتيك رول زي في كلاس A اللي هنعمله بابلوتومي يخف اللي هنعمله ستنت يخف او في الحالات اللي فيها لاترال انجري سمول لاترال انجري هنعمل لها ستنت وهتريزولف حتى لو بعد كده يحصل له ستريكشر بس على الاقل في الفتره الاولانيه انا عملت له اي ار سي بي وستنت وحلت له المشكله. لكن ما عدا ذلك حالات الكومبليت ترانسكشن حالات الكومبليت اوكلوجن حالات اللي هي سيكتوريال داكت انجري نو رول فور اي ار سي بي. ممكن في حالات الاستريكشر اعمل دايلاتيشن دايلاتيشن يوزنج الاي ار سي بي لو عيان كان عنده بايل داكت انجري وسايد انجري قبل كده وحصل له استريكشر ممكن اجرب اعمل مره مرتين اي ار سي بي فور ترايل تو دو ريبيت الدايلاتيشن ممكن يحل المشكله. ولكن ما انساش نفسي لازم هيجي وقت الجولد ستاندرد في الحالات دي ان انا اعمل رو ان واي هيباتيكو ديجنوستيك. استخدم الاي ار سي بي تاني امتى؟ لو العيان جنرال كونديشن بتاعه عيان عنده بيليار ستريكشر والجنرال كونديشن بتاعه ما يسمحش، لو العيان رافض العمليه رفضا تاما، لو الريسك بتاع الاي ار بتاع الجراحه باكبر من البنفيت اللي انا هاخده بعد. هي دي الحالات اللي انا اقدر استخدم فيها الاي ار سي بي. يبقى انا لازم العيان لازم اختار له الموداليتي اللي هتخدمه هتنفعه. النون اوبرتيف مانجمنت مهم في سيتويشنز معينه ولكن لازم دايما احط في دماغي ان السيتويشنز دي في معظم الاحوال هي سبيشال سيتويشن مش هي الستاندرد. الاي ار سي بي مش الستاندرد اوف كير او الستاندرد واي اوف مانجمنت في حالات البايل داكت انجري. قلنا ليه ليميتيشن يستخدم في حالات معينه، حالات اللي هي كلاس اي ستراكشر، حالات اللي هي لاترال انجري اللي هي الكلاس دي، بعض حالات الاستريكشر افتر مانجمنت اوف بايل داكت انجري. العيان جنرالي ما يستحملش ان انا اعمل له جراحه وممكن احاول اعمل له ترايلز اوف يارس. البيركوتينيس قلنا برضو بيستخدم في حالات معينه، ابسس اوف بايلوما درينج، كولانجايتس سكندري تو اوبستراكتنج سي بي دي انجري، او بعمل بي تي سي تو ديلينييت الاناتومي اوف ذا ريميننج بيليري تري، او في ريكيرنت ستريكشر افتر دوينج هيباتكولونوستومي تو دو دايلاتيشن اند في حالات او اركب الستنت لو في ستريكشر. هي دي الحالات او الليميتد كيسز اللي انا اقدر استخدم فيها البيركوتينيوس او الاندوسكوبيك مانجمنت. الاوبرتيف مانجمنت هو ريمين ذا جولد ستاندرد فور ريبير اوف ياتروجينيك بايل داكت انجري. الاوبرتيف مانجمنت هو الجولد ستاندرد اوف ريبير في حالات البايل داكت انجري. الاوبرتيف مانجمنت هو الجولد ستاندرد اوف ريبير فور ريبير اوف ياتروجينيك بايل داكت انجري. الجراح دونت بي شيم ان انت تحول عيان يعمل عمليه ثانيه بعد ما انت عملت له عمليه، لان العمليه الثانيه دي ممكن تحل له المشكله. لكن اي ترايلز ان انا ودكاتره الاندوسكوبي احيانا مش بتجنى عليهم والله، بس احيانا بيعملوا حالات نون انديكيتد اي ار سي بي عشان ميني ريزونز. الابروتشز تو اوبرتيف ريبير زي ما قلنا في الاوبرتيف رول
في كذا يعني الترنتيف، اما لو في سمول داكت بنربطها وبنعمل لها ستيتش، لو برايمري داكتر ريفير، لو الانجري سايد انجري ومفيش تيشو سيجمنت تيشو لوس، ممكن اعمل اند تو اند بايل داكت انستموزس، بس بشرط ما تكونش اندر تنشن، ما يكونش فيه سيجنيفيكانت بايل داكت سيجمنت لوس، ما يكونش فيه اسكيميا للايدجز اللي بتعمل داكت تو داكت ريفير عندها. ولو ان الميثود دي نادر دلوقتي انها تستخدم، لان الريت اوف ستريكشر بوست اوبرتيف بيبقى عالي جدا، فالبيلياري انتريك انستموزس يا جماعه هو الستاندرد اوف كير، ستاندرد اوف ريبير، البيلياري انتريك انستموزس از ذا ستاندرد سيرجيكال اوبشن، البيلياري انتريك انستموزس از ذا ستاندرد سيرجيكال اوبشن. بنحتاج لبعض الحالات بنعمل لها بارشيال هيباتيكتومي، وطبعا الحالات الكومبليكيتد بيبقى لونج ستاندنج بيحصل لها بيلياري سيروزس وبورتال هايبرتنشن قد تحتاج ترانسبلانتيشن. قلنا وهنقول وهنفضل نقول بيلياري انتريك انستموزس، البيلياري انتريك انستموزس از ذا جولد ستاندرد فور ريبير، والجولد ستاندرد اوف ريبير ان ذا فورم اوف رو اون واي هيباتيكوجينوستومي، رو اون واي هيباتيكوجينوستومي، رو اون واي هيباتيكوجينوستومي. مفيش حاجه اسمها كوليديكوجينوستومي، مفيش حاجه اسمها في البايل داكت انجري، مفيش حاجه اسمها كوليديكوجينوستومي ولا كوليديكوجينوستومي، هي ملهاش غير حل واحد، رو اون واي هيباتيكوجينوستومي مع البايل داكت فوق مع الكومن هيباتيك فوق، سواء مع الكومبلانس سواء مع سيبر داكت سواء مع الكومن هيباتيك تحت الكومبلانس. ايه هي الفاكتورز اللي بتضمن لي سكسسفول اوتكم افتر هيباتيكوجينوس؟ يوز اوف ابزوربابل مونو فيلامنت سوتشر ابزوربابل، لازم مونو فيلامنت سوتشر ابزوربابل، مونو فيلامنت سوتشر. ولو ان في الايرا الاخيره برضو بنستخدم اللي هو النون ابزوربابل سوتشر زي البرولين من 4-6-0. الانستموزس شود بي تنشن فري، الستيتش شود بي تنشن فري، شود بي وايد انستموزس. طب ازاي؟ لما بوصل عند الكونفرنس بعمل اكستنشن للانسيجن اوف ذا داكت عند الليفت هيباتيك داكت. ليه؟ لان الليفت هيباتيك بتبقى ترانسفيرز وبتبقى لها بيج لينث بيوصل 3-4 سم احيانا في اوقات كتير، فممكن اعمل وايدنينج للانستموزس along the course of the left hepatic duct، وبتبقى single layer anastomosis، وبعمل debridement back to a healthy non-inflamed scarred tissue. طيب تاني، الجراح اللي هو بيعمل biliary anastomosis ممكن يفيس problem ان الكونديشن مش اوبتيمم عشان اعمل جود ريبير، او بمعنى اخر ايه هي الكرايتيريا فور سكسسفول انستموزس مش موجوده، هنعمل ايه؟ ايه هي الكرايتيريا مش موجوده؟ زي ايه؟ ايفنت اوف ديسربشن اوف ذا كونفرنس، ديسربشن زي ما قلنا مور اجريسيف ديسكشن ات ذا هايلم بيدستروي او بيعمل ديستركشن للكولاترال سيركيوليشن حوالين الهايلم، فبيعمل اسكيميا للحته دي، فما بقدرش اوصل لحته هيلثي ويز جود بلاد سبلاي اعمل عليها الانستموز. كمان سيجنيفيكانت دايثيرمي انجري او في سراوند انفكشن او سيف. في الحالات اللي زي دي اعمل ايه؟ اعمل حاجه اسمها ديلي ريبير، اعمل ديلي للريبير، اعمل كنترولد بيلياري فيستولا، اعمل كنترولد بيلياري فيستولا عشان اوصل للفاينل ليفل اوف انجري تو دي ماركيت. يعني الديلي ريبير ده بيديني فرصه بيؤهلني ان انا اوصل لفاينل ليفل اوف انجري تو دي ماركيت. ثاني حاجه الانفلاميشن تو سبسايد. ثالث حاجه بشوف هل انا هحتاج معاها ان انا اعمل ليفر سيكشن ولا لا، لان ممكن في وقت من الاوقات احتاج ان انا اعمل ليفر سيكشن. فور اكزامبل مثلا لو عندي تو داكت ليفت ورايت داكت تو سيبر داكت، وعندي مشكله ان الرايت داكت بتبقى فيري شورت وممكن يبقى في كذا اوريفيس للرايت داكت، ممكن الاقي 3-4. انا مره عملت انستموزس على 4 فتحات.
الرايت سيستم ممكن يبقى فيري كومبلكس وفيري مالتيبل، فممكن الاقي الرايت سيستم 3 4 فتحات، وبالتالي هيبقى فيري ديفيكلت وفيري هاي ريسك اوف بوست اوبرت بايلي. هو زي ما بقول لحضراتكم الحمد لله، يمكن الحاله عملتها كان حوالي 4 فتحات وعملتهم ستومه واحده، و اي ووز فيري لاكي ان ما حصلش بوست اوبرت ليك، لكن very high incidence of leak in this situation. Very high incidence leak after surgery in these multiple duct orifices. في الحالات اللي زي دي ممكن احتاج اعمل resection للright hepatic right loop of the liver لو انا عندي multiple orifices على الright system ومش قادر اعمل عليهم anastomosis في high incidence of post-operative leak and complication. من ضمن الحاجات اللي انا المميزات اللي بحصل عليها من الديلي ريبير ان انا بحصل على وايد دكت، ودي بتدي فرصه ان انا اعمل وايد انستوزيس. طيب احنا جبنا سيره البارشال هيباتيكتومي في السلايد اللي فاتت، قلنا ان انا بعض الاحيان ممكن احتاج اعمل هيباتيكتومي. ايه هي السيتويشن اللي هعمل فيها هيباتيكتومي بسرعه كده؟ لو انا ايميديت انديكيشن في العمليه الاولانيه لو في كنترول بريتورايتس اور سيبسيس ان بيشنت وذ ليفر نيكروزس، لو في بايل داكت نيكروزس، لو في سيجنيفيكانت ليفر ابسس، لو في بريزيستنت بايل ليك فروم سيجمنتال بايل داكت نوت اني كنترول كونستراكشن زي ما قلنا مالتيبل داكت اورفيسز مش هقدر اعمل عليها. طيب ديليد انديكيشن بعد كده، immediate indication دي اثناء العمليه بتاعت الريبير، يعني لو انا بعمل الريبير ولقيت ان في ليفر ابسس، لقيت ان في بريترايسس سيبسس ليفر نيكروزس نتيجه فاسكولار انجري للرايت سيباتيك ارتري، فالرايت لوب حصل فيه نيكروزس، فاثناء العمليه بضطر اعمل رايت سيباتيك، او البايل داكت نفسها نيكروتيك نتيجه الفاسكولار انجري والكولاترال سيركيليشن اللي اتضربت، فبعمل برضه ريسكشن للرايت لوب، او سيجنيفيكانت ليفر ابسس involving برضو liver right lobe liver، او في زي ما قلنا multiple orifices. طيب امتى بعمل بحتاج delayed hepatectomy؟ فاكرين الحاله اللي قلنا عليها ان دي sectorial duct وممكن يحصل العمليه ان عيان يعدي من غير ما يحصل اي مشاكل، اللي هي class B اللي هو ligated او obstructed right sectorial duct، دي ممكن يحصل اتروفي وريكرنت كولانجايتس نتيجه الاستريكشر في السيجمنتال داكت دي، ويحصل اتروفي للرايت سيكتوريال رايت بوستيرور سيكتور اوف ذا ليفر، ويحتاج للريسكشن بعد كده نتيجه الريكرنت كولانجايتس. تمام. او بعد كده في الاستريكشر في الرايت سيستم نتيجه الفاسكولار انجري، وبالتالي بيحصل برضه ريكارنت كولانجايتس للرايت سيستم وبيحتاج لرايت هيباتيك. ده بالنسبه للسيتويشن اللي انا محتاج فيها بارشال هيباتيكتومي. في حالات اللي بيبقى معاها اسوشيتد بورتال وهيباتيك ارتري انجري ممكن نلاقي الرايت لوب اسكيميك ونيكروتيك وفي ابسس. Another issue in the management of bile duct injury is the associated vascular injury. زي ما احنا شفنا ال vascular injury associated with bile duct injury is not uncommon. It can be faced in many cases. حالات ال right hepatic artery injury لوحدها كده من غير biliary injury recorded to be high. يعني مور لا بتوصل احيانا الى 30% من الحالات اللي بتعمل كوليستيكتومي ممكن يحصل معاها فاسكولار انجري ان ذا فورم اوف رايت هيباتيك ارتري انجري. لكن هي المشكله هي بتعدي العيان ما بياخدش باله منها او الجراح ما بياخدش باله لان هي بتعدي خلاص رايت هيباتيك انجري ممكن يحصل انجري وممكن يحصل اسكيميا واتروفي للرايت لوب من غير حتى ما العيان ياخد باله او يشتكي او الدكتور نفسه ياخد باله، لان زي ما احنا قلنا زي ما احنا عارفين ان الليفر بيديله الهيباتوتروفيك فاكتور من البورتال فين، وموستلي بلاد سبلاي 70% اوف نيوتريانت بتيجي عن طريق البورتال فين،
ولكن هو الرايت هيباتيك ارتري مهمته في الاكسجينيتد بلاد ومهمته اكتر عشان يغذي البيلياري سيستم. فالكومبلين دايما غالبا بيبقى بيلياري كومبلين. ففي الحالات اللي زي دي بيحتاج زي ما قلنا لليفر سكشن او اسكيميا تو ذا بيلياري سيستم. والمشكله ما بتبقاش كمان في الرايت هيباتيك ارتري، بتبقى في الكولاترال سيركيليشن اللي حوالين البيلياري سيستم. وزي ما احنا عارفين ان في ثلاثة كولاترال، اثنين along the bile duct on the longitudinal axis and one transferred collateral circulation at the hilum above which may be damaged during over the section during cholecystectomy. في الحالات اللي بتبقى neglected او في الحالات اللي بيحصل recurrent cholangitis نتيجة stricture وما بيحصلش اي interference، ممكن يحصل secondary biliary cirrhosis وبورتال هايبرتنشن. ريسك فاكتورز فور سكندري بيلياري سيروزس: لونج ديوريشن اوف سيمتوماتيك اوبستراكشن، ريكارنت كولانجايتس، لونج انترفال بتوين كوليسيستكتومي اند هيباتيكوجينوستومي، اند بريفيوس اتيمبتس ات ريبير. في الحالات اللي زي دي لو عيان جايب بيلياري ستريكشر ومعاه بيلياري فايبروزس او بيلياري سيروزس هتفرق. لو هو بيلياري فايبروزس بس ممكن يبقى ريفيرزبل، ممكن اعمل له هيباتيكو جوجونوستومي، ودي طبعا بشخصها ببيوبسي او بريسنت موداليتي اللي هي الفايبروسكان. يعني لو انا شاكك ان عنده فيبروتيك او فايبروتيك بعمل له فايبروسكان، لو اف 4 فما اعلى فطبعا ده بيحتاج، ده بيبقى سيروتيك ما بيبقاش ريفيرزبل. لو اقل من اف 4 طبعا ده بيبقى ريفيرزبل وممكن اعمل بعمل له هيباتيكو جوجونوستومي. ولو استابليشد سيروزس وسيفير بورتال هايبرتنشن طبعا بيبقى فيري ديفيكلت وبيبقى فيري ريسكي وبيبقى الاوت كم فيري باد، فده بيحتاج على طول ليفر ترانسبلانتيشن. فاينالي وي كان كونكلود ذات بريفنتيف ستراتيجيز اند سيف سيرجري ار اوف اتموست امبورتنت تو مينيمايز بايل داكت انجري ديورينج ذا كوليسيستيك. تو بريفنت از ماتش مور better than to manage or treat. دايما في الطب قاعده البريفنشن احسن من المانجمنت او احسن من الكنترول او احسن من التريتمنت. فالبريفنشن ان انا اتعلم اناتومي، اتعلم تكنيكس اوف لاباروسكوبيك سيرجري كويس to be safe always with dealing with the patient during cholecystectomy. stuck to the landmarks during the laparoscopic cholecystectomy. I should work in good circumstances, good instrument, good light, good assistance. These all collectively are the safe measures to do safe cholecystectomy. And as we say, high index of suspicion is very important in cases after doing cholecystectomy to diagnose early bile duct injury. A very high index of suspicion is very important. Initial strategy to control sepsis and the bleeding is very important to management the patient carefully. Long-standing biliary obstruction is very risky that may enter the patient into secondary biliary cirrhosis and portal hypertension. So we must avoid this. A multidisciplinary approach should be admitted for each patient with bile duct injury. And thank you. شكرا دكتور اسامة على المحاضرة الجميلة ديت. وهنبدأ الأسئلة لانتظار أسئلة حضراتكم إن شاء الله. اولا انا بعتذر على الاطاله، لان طبعا انت يعني التكنيكال بروبلمز دي هي اللي عطلتنا شويه، وبرضه دي ما اتاحتليش الفرصه ان انا اقول كل اللي انا عايزه، وده بقى ان شاء الله يتقال في الاسئله بتاعت حضراتكم يعني باذن الله. ان شاء الله. يمكن حضرتك اشرت دكتور اسامه على بال ما يكتبوا الاسئله،
لنقطة ال ال ساينز معلش يا احمد تاني. ممكن تعدي ما تاخدش ما ناخدش بالنا الصوت يا احمد انا مش سامع الو للاسف. ايه دكتور اسامه اتفضل. انا مش سامعك يا احمد معلش. بقول حضرتك على بال ما تيجي الاسئله يعني حضرتك نوهت الحاجه مهمه جدا ممكن تبقى مش في دماغك ساعات ال early signs and symptoms of product injuries post operative زي ال lost appetite and abdominal distension او discomfort. انت تقصد الهاي اندكس اوف سسبشن افتر كوليستيكتومي. في الحقيقه هو بص يا احمد الو احمد سوري صوتك دكتور اسامه اتفضل انت سامعني؟ صوت واضح ايوه اتفضل. بقول لك يا احمد دايما الحالات البايت داكت انجري هي مشكلتها كلها ان العيان بوست اوبرتيفلي لو ما اكتشفش انترا اوبرتيف ان في بايت داكت انجري بوست اوبرتيفلي اول يومين ثلاثه العيان طبعا ممكن يبقى مركب درين والدرين في اول يومين ثلاثه ما كانتش بتجيب حاجه ممكن تكون طبعا يعني محطوطه في مكان مش مظبوط مش ديبندنت وممكن تكون مثلا بلوكد مثلا بجزء من الاومنتم فما بيبقاش فيه فبنشيل الدرنقه غالبا في اول يعني معظمنا بيشيل الدرين اول او ثاني يوم بوست اوبرتيف فما بيبقاش فيه اي بايل ليكج منها خالص فالعيان عبال ما يكولكت بايل في بطنه ويحصل البايل في الاول بيبقى طبعا ترايل ما بيبقاش انفكتد فبيجط بيعمل شويه اريتيشن بروتينيال اريتيشن البروتينيال اريتيشن ده بيبقى مانيفيستد يا اما بشويه ابدومينال ديسكمفورت شويه نوزيا شويه ممكن احيانا بيبقى فيه فوميتنج خفيف كده فكلها مانيفيستيشن بتبقى يعني مس اندرستود على انها ايرلي بوست اوبرتيف كومبليكي يعني مانيفيستيشن عاديه خالص فممكن ما يبقاش محطوط في بالنا ان في بايل داكت انجري او في بايل جوه الابدومين لكن لو انا حاطط في بالي ان ممكن يبقى ده مانيفيستيشن لبايل داكت انجري انا هقدر اتصرف بسرعه واقدر اعمل ايرلي ريبير زي ما انا قلت ان الايرلي ريبير بيفرق لانه بيقلل الكوست وبيقلل الموربيديتي وبيقلل اللينس اوف النت وطبعا لسه بيبقى البايل زي ما قلنا استرايل بيبقى جاست بيعمل كيميكال اريتيشن فما بيبقاش فيه انفكشن فانا اقدر اعمل ريبير في الوقت دوت او على الاقل خالص هقلل الموربيديتي بتاع العيان ان انا اركب له بيكتيل واعمل درينج بسرعه للبايل قبل ما يبقى انفكشن. تمام عندنا سؤال دكتور اتش بي انا فتحت لحضرتك الميوت حضرتك فتحت المايك فاتفضل حضرتك الدكتور اللي هو بريزنتد الاسم اتش بي اتفضل حضرتك الصوت مع حضرتك. السلام عليكم حضرتك دكتور محمد تلال ازيك دكتور اسامه دكتور محمد محمد تلال محمد جلال اهلا وسهلا هلال هلال يا باشا محمد هلال ازيك دكتور محمد ازيك محمد هلال بتاعنا اه يا باشا تلمسكم يا باشا ازيك يا دكتور محمد ازي حضرتك يعني في الاول بنشكر حضرتك على المحاضره الجميله الرائعه اللي انت طالما يعني بتمتعنا بيها واحنا في شبين واحنا برضو في كفر شيخ يعني متشكرين جدا لحضرتك على المحاضره الجميله يعني الله يخليك شكرا لحضرتك اتعلمنا منك كتير وخصوصا في الجزئيه بتاعت البيلي رينج حقيقي يعني الله يخليك في بس تعليق خفيف هو البسبوك كلاسيفيكيشن الاوريجينال كلاسيفيكيشن كان فيها اي 5 ولا اي 5 انضافت في الاستراسبرج لا هو الاوريجينال كلاسيفيكيشن كان فيها اي 5 على يعني البسبوك اول ما طلعت كانت معموله عشان عشان الاستراكشر اكتر مش عشان الانجري فما الاستراسبرج عمل كلاسيفيكيشن ضاف لها اي 5 يعني على حد معلوماتي ما اعرفش راي حضرتك ايه البيزمو اول ما اتعملت عشان المالجنانت ستراكشر عشان المالجنانت
بالضبط كانت اتعملت عشان الكولانجو الهايلر كولانجو كارسينوما، وبعد كده لما هي انتروديوز للاوبن كوليسيستيكمي انجري انضافت لها اي 5 بعد ال. طيب حضرتك في استفسار كمان، ايه الفايده اللي انا اعرف ان في فاسكولار انجري قبل ما ابدا الهيباتوجينوستيك؟ في فوائد كتير جدا. اول حاجه ان انا ببقى عارف ان في فاسكولار انجري، ده فور ميديكوليجال اسبيكت. تاني حاجه بيحصل نتيجه الفاسكولار انجري دي احيانا بيحصل اتروفي للرايت لوب، وممكن بيحصل ستريكشر على الرايت سيستم نتيجه الاسكيميا اوف ذا بيلياري سيستم. ببقى مركب نفسي لو في نيكروزس او في لو في اسكيميا او نيكروزس للرايت ليفر نفسه للرايت لوب نفسه، ممكن احتاج ان انا اعمل هيباتيكتومي. تمام يعني ده هتاثر على القرار ديسيجن انتر اوبرس طبعا. وده عشان يعني ده كمان اللي خلى في ديفكت في الكلاسيفيكيشن سيستمز اللي اتحطت، يعني لا البزمو ولا الاستراسبرج اتكلموا او جابوا سيرتها، ما جابوش سيرتها، بدا يخش الفاسكولار انجري دي بدات تدخل ستوارت وهانوفر كلاسيفيكيشنز، وفاينالي زي ما قلنا الاتوم كلاسيفيكيشن بتاع الاوروبيان سوسايت اندوسكوبيك سيرجري، الاوروبيان اسوسيشن اوف اندوسكوبيك سيرجري، بدات توصف بالضبط ايه اللي بيحصل، وضافت الميكانيزم والاسوشيتد فاسكولار انجري، وضافت التايب اوف انجري، هل هي اوكلوزيف ولا ترانسكشن، وضافت هل هي بسبب الدايركت تروما ولا ايدايثيرمي ولا ليه. يعني بقى في مور ديتيلز عن لان كل ما بفهم كل ما زي ما انت شايف كده كل ما بنفهم الميكانيزم وبنفهم السيناريو اللي حاصل كل ما كان الاوت كام بتاعنا تقريبا بتبقى عارف انت الاوت كام بتاعك او محدد التايب اوف ريبير او سهوله الريبير هتبقى ازاي او صعوبه الريبير هتبقى ازاي. تسلم يا باشا. اخر نقطه مع طولت على حضرتك يا باشا، لو حصل افالجال سيستيك دكت ده نعتبرها ان تايب اوف انجري؟ ما هو ده تايب كلاس ايه على حسب ستراسبرج. افالجال سيستيك دكت هو على حسب كمان انت بيبقى عندك ستامب موجود ولا ما عندكش. تمام، يعني انت بتمانج على حسب. وحصلت بتحصل في حالات غالبا كمان الحالات اللي هي الاكيوت كوليسيستايتس ومعاه امبييمه او الاكيوت وامبييمه بيحصل افالجن. صح تمام بالظبط. يعني غصب عنك انا كان عندي لسه حاله، اخر حاله عملتها من حوالي شهر وشويه كده، كانت امبييمه وكانت وعملت كنترول للميديكال بتاع السيستم ده، والعيان جاله بوست اوبرتيف بايل ليك برضه، بس فضلت يعني الدرنقه عدتها بقى اطول فتره ممكنه، قعدت حوالي 3 4 اسابيع لحد ما البايل وقف تماما والعيان ريزول. تسلم يا باشا، اسفين على الاطاله يا دكتور اسامه، وتشرفت ده يا باشا حضرتك. امتعتني يا دكتور محمد والله. الله يخليك استاذنا. الله يبارك فيك حضرتك يا باشا. الله يبارك فيك. ربنا يخليك. شكرا محمد. في سؤال دكتور اسامه ودكتور محمد عيسى، ان مالتيبل اورفيس اوف رايت هيباتيك داكت كود وي كونكت جيجنم تو ذا كبسول اوف ذا ليفر راذر ذان ريسكشن، از ات فيزبل؟ مين اللي بيسال يا احمد؟ دكتور محمد عيسى. دكتور محمد عيسى، ازيك يا دكتور محمد؟ ازي حضرتك يا بيه؟ صام طيب، عامل ايه؟ تمام يا باشا الحمد لله. ربنا يكرمك. بص يا دكتور محمد، هو الموضوع توصيل الجوجنال لوب على الكبسول اوف ذا ليفر ده انا لا افضله ولا احبه وليس علميا على الاطلاق، لان هو طبعا المفروض الستاندرد اوف ريبير او في انستموزس ان انا بعمل ميكوزا تو ميكوزا، يعني دي من ضمن الكرايتيريا اوف سكسسفول ريبير ان انا بعمل ميكوزا تو ميكوزا. بعمل بقى اللوب تو ذا كبسول اوف ذا ليفر دي لما بنيأس خالص من ان انا اوصل اعمل ريبير مظبوط، ولو ان في الحالات دي يفضل لو في مالتيبل اورفيسز على الرايت سيستم يفضل ان انا اعمل رايت هيباتيكتومي، ولو ان طبعا هو بيبقى قرار صعب شويه، بس احيانا ممكن نضطر ان احنا نعمل كده. في سؤال لدكتور اسامه احمد حلمي. دكتور اسامه معاك يا احمد. في سؤال من الدكتور احمد حلمي، از هيباتيكو ديدونوستومي از ستيل ان اوبشن اور اوبسليت؟ دكتور احمد حلمي
دكتور احمد الهيباتيكو دودونوستومي نو اي ثينك ات از اوبسوليت، لان اولا عشان تجي، لان زي ما انا قلت حضرتك الانجري بتبقى فيري هاي، بتبقى عند الهايلم اوف ذا ليفر عشان اوصل للهيلثي ميوكوزا فوق عشان اعمل هيباتيكو دودونوستومي، دي بتبقى اعتقد الديودينم بيبقى اندر تنشن ومش هيبقى سكسسفول ريبير، اتس كونترا انديكيتد او اوبسوليت نوادي. ستاندرد هي الهيباتيكو جوجنوستومي. دكتور حبيب اتفضل حضرتك، اتفضل بسؤال حضرتك. انا حضرتك افتح المايك بس دكتور حبيب. ايه اتفضل. مساء الخير يا دكتور اسامه. تنور يا دكتور حبيب. كنت عاوز اسال حضرتك about the drain. How long would you leave the drain in completely dry field post intraoperative cholecystectomy? انت ممكن حضرتك ما تحطش درين خالص. نعم؟ حضرتك ممكن ما تحطش درين خالص. What about the gallbladder bed? الو؟ What about the gallbladder bed? مش بيحصل منها ليك؟ لا مش شرط، مش شرط يعني. انت عامل كل السيستكتومي والفيلد كويس. شوف شوف حضرتك انت في حالات كتيرة، لو انت في حالات كتيرة بيبقى الجول برادر بيد راي واجي اشوف المريض بوست اوفر 6 ساعات ولا 8 ساعات الاقي الدرناعة جايبة بايل، البايل ده يقعد يومين ثلاثة صحيح ويختفي. ولذلك انا يعني فيري ريستريكت للدرين بتاع البوست كولستيكتومي ديت، ان انا بسيبها مينيمم 5 دايز ونو دينجر منها ولا بتدخل. بص حضرتك بص ولا بص بتعمل اي مشكله حبيب. هو بص، هو عشان نقول قاعده ان انا احط درين اسيبها في عيان عامل سمبل كولستيكتومي احطها 5 ايام، طبعا ده ضد مبادئ ان انا الفاست تراك سيرجري والبيز اللي اتحط عليه المينيمال انفيزيف لابروسكوبيك سيرجري، لان انا المفروض ان العيان ده من مميزات المينيمال انفيزيف ان انا ايرلي ريكفري وايرلي ريتيرن تو هوم وايرلي ريتيرن تو وورك والكلام ده كله. فانا يعني انا شخصيا انا كاسامه انا بحب احط درناه في كل عيان صراحه. ولكن امتى بشيلها؟ يعني برضو ممكن انت بتحكم على العيان بتاعك من خلال العمليه نفسها. لو انا مطمن ان العيان زي ما انت حضرتك قلت دراي ومفيش مشاكل، يوم يومين بالكتير واشيل الدرنقه. لو قلقان من حاجه وحاسس ان في حاجه معينه موجوده ممكن تعمل لي مشكله، بسيب الدرنقه شويه زي ما حضرتك قلت 5 ايام 6 ايام، يعني مش هتفرق يعني. لكن هو في حالات كتيره مع زمايلي، ان انا ما اسيبش في حالات كتيره مع زمايلي مثلا عملوها وتاني يوم يشيل الدرنقه زي ما انت ساعتك قلت في المحاضره كده، تاني يوم يشيل الدرنقه وبعد تالت يوم ولا رابع يوم يضطر انه يفتح بطن العيان تاني عشان بقى في بايل كوليكشن جاي. ايه رايك في الحالات دي؟ واساسا انا عندي بس تو كومنتس على اللي حضرتك قلته. اولا اول كومنت ان انا يعني مش حالات كتير ولا حاجه ان انا بيتجمع فيها بايل، والا ممكن يكون فيها الحاجات اللي احنا بنقول عليها السيستك داكت ما كانتش سكيور كويس في داكت اوف في البيد، بس ده مش الكومن، بس ممكن يكون في سايد انجري وحصل لها ريزوليوشن او حصل مثلا كونتينوس اوكلوجن. يعني ما اعتقدش ان هي حالات كتير الا اذا كان في فعلا مشكله حقيقيه. تاني حاجه، تاني كومنت، ان انا مش مضطر افتح العيان لو في كوليكشن عشان اعمل له درينج. انا ممكن اعمل بيركوتينيوس درينج، لان مش كل العيانين اللي عندهم كل، ودي ميزه ان انا يعني عشان انا بقول لك ما نحطش درين، ما نضطرش نحط درين لفتره طويله او ما نحطش درين في كل الحالات، لان انا عندي دايما لو في مشكله في العيان لو في كوليكشن سهل جدا ان انا احط له بيكتير واعمل له درينج. طب السؤال الثاني لحضرتك في الفاسكولار انجري، احنا في حالات سيفير تروما للليفر انا ربطت الهيباتيك ارتر المين هيباتيك ارتر والعيانين دول عدوا، يعني يمكن 3 4 عيانين عملت فيهم الحكايه دي على اساس البلاد سبلاي زي ما انت عارف ساعات، ومليون عيان هيعدي. طب امال ليه سعادتك ستريسد قوي على الفاسكولار انجري وشفت في الرايت هيباتيك نكروزس وفاسكولار انجري بوست اوبرتيف الرايت؟ عشان بص حضرتك،
العيانين اللي بيحصل لهم بايل داكت انجري بتبقى الكونديشن بيبقى اجريفيتد، لان بيبقى فيه انت حضرتك لو خدت بالك انا قلت بيبقى فيه ثلاثة تايبس اوف كولاترال سيركيوليشن حوالين البيلياري سيستم، تو لونجيتودينال سيركل وواحده ترانزفيرز عند الهايلام فوق. فلما بيحصل كومبليت ترانسكشن للبيلياري سيستم بقطع اللي هو اللونجيتودينال تو لونجيتودينال كولاترال سيستم اللي حوالين البايل داكت بيتقطع يحصل لهم ديستراكشن. مع الديستكشن الزياده بعمل ديستراكشن للترانزفيرز كولاترال سيركيوليشن كمان اللي فوق، فببقى انا عملت دامج لكل الكولاترال سيركيوليشن اللي حوالين البيلياري سيستم، وده بيعمل بيلياري اسكيميا وبيعمل بيلياري نيكروز. طيب الليفر انا ما بربط البورتال سيستم وكل الحاجات دي ما تعوضوش، البورتال ما بيعوضش البيلياري، لان البورتال البيلياري سيستم بيبقى سبلايد بالهيباتيك ارتري. لكن بيسبلاي البيلياري سيستم بيبقى بيعتمد مينلي على السبلاي بتاعه على البيلي على الهيباتيك ارتري سيستم. بس ساعتك يعني بتتك على البيلياري سيستم بياخد البلاد سبلاي كله من الهيباتيك ارتري. البيلياري سيستم سبلايد مينلي الهيباتيك ارتري بيسبلاي مينلي قلنا بيسبلاي كميه البلاد للليفر زائد ده المين سبلاي او يكاد يكون الاونلي سبلاي للبيلياري سيستم هو الهيباتيك ارتري. شكرا يا باشا، الف شكر. ممكن سؤال لو سمحت يا دكتور اسامه؟ دكتور مصطفى حجازي. ايوه دكتور مصطفى حجازي، ازيك يا دكتور اسامه؟ اهلا يا دكتور مصطفى حجازي. دكتور مصطفى حجازي مستشفى سراج التعليم. اهلا يا دكتور مصطفى. جراحه ام بي دي طب عين شمس. شرفت يا دكتور مصطفى، اهلا وسهلا. الله يكرمك. انا بسال الهيباتيكو جوجونيستمي كان بي دان لابروسكوبيكالي اور فيري ديفيكالت، يعني يو هاف ان اكسبيرينس؟ انا ما عنديش اكسبيرينس بصراحه في اللابروسكوبيك هيباتيكو جوجونيستمي. ما فيش ترايل ان جنرال؟ لا انا عملت ترايلز في حالات، بس مش حالات بايل داكت انجري، في حالات كلودوكال سيست. كلوديكال سيست. كلودوكال سيست. كلودوكال سيست وحالات اللي هي بيلياري ستريكشر عاديه، لكن حالات بص كوليسيستكتومي بايل داكت انجري لا. صعب شويه وهي ديفيكالت في الحالات العاديه اصلا. وانا ما كملتش للامانه، ولكن هي طبعا في حالات في العالم كله حالات الهيباتيكو جرنوستومي لابروسكوبيك في حالات البايل داكت انجري اعتقد ان هي فيري فيري رير. طيب لو عيان انا عندي عيان حملت له لابروسكوبيك كوليستكتومي فكان في بليدنج فحطيت دبوس، ففي الغالب الدبوس جاي على الرايت هيباتيك داكت. الرايت هيباتيك داكت ولا ارتري؟ لا رايت، الارتري كان بينزل بس انا طبعا ما شفتش كويس فحطيت الدبوس. تمام. بعد كده راحت لحد من الاساتذه فعملوا لها اي ار سي بي ما عرفوش يحطوا ستين، فاضطروا يعملوا لها هيباتيكو جوجونيستمي مع ان البيل روبين كان 3.5. يعني ايه الانديكيشن ان انا اعمل هيباتيكو جوجونيستمي في عيان بوست اوبريتيف لو البيل روبين مثلا ما زادش عن 3.5؟ يعني لازم المفروض يبقى فيه 9 مثلا، ولا ايه راي حضرتك؟ لا بص حضرتك، هو لو رجعنا مع بعض الكلاسيفيكيشن اوف بايل داكت انجري حضرتك قلت والعهده على روايه سعادتك ان انت حطيت الدبوس على البايل على الرايت هيباتيك داكت في الغالب. لا يعني ما هو مش في الغالب، لازم يبقى عندي دوكيومنت الام ار سي بي قالت ايه. هم قالوا في الغالب الرايت يعني الرايت الرايت الام ار سي بي مش الكومن هيباتيك الرايت. بس طيب لو الام ار سي بي قايل ان في دبوس على الرايت هيباتيك داكت او الانجري دخلت على رايت او رايت سيكتوريال، احنا قلنا ان دي كلاس بي او كلاس سي. الحالات اللي زي دي البلوروبين ممكن ما يعلاش قوي، ممكن يبقى نورمال وممكن يبقى مايلدلي اليفيتد، وممكن الحالات دي تبقى باست ان نوتس ومن غير اي كومبليكيشن. بس في حالات بتحتاج طبعا لو البلوروبين عالي وحصل كولانجايتس ممكن تحتاج لهيباتيكو جونوستومي. طبعا البلوروبين عالي
النورمال بلوروبين هو 1.2 أباب الواحد واثنين من عشرة ده بيبقى اسمه هايبر بلوروبينيميا، بيبقى مانيفستد أباب 2.5-3 فبيبقى جوندس. لكن أي إليفيشن للبلوروبين بيعتبر هايبر بلوروبينيميا وبيبقى إليفيشن بيبقى أبنورمال، يعني 3-8-5 زي يعني كله إليفيشن للبلوروبين. ديفيشن عن النورم. تمام. بالضبط. عندنا سؤال. تمام دكتور مصطفى؟ تمام يا بيه. في سؤال من الدكتور علاء. في سؤال من الدكتور علاء مصطفى. Is it feasible to remove recent ligature on CBD only without bypass with ARCB stent? دكتور أسامة سمعني؟ سمعك يا دكتور أحمد. لو أنا ربطت البايل داكت ودخلت بعديها ولا في أثناء العملية؟ دكتور علاء اتفضل حياتك فصل السؤال. مع حضرتك يا فندم. مع حضرتك يا فندم. ايه اتفضل حضرتك. دكتور علاء تقصد بسؤالك ايه؟ انا رابط البايل داكت وبعدين فكيت الربط على طول بعد ما ربطت ولا ايه؟ دكتور علاء اعمل بس ميوت للميوت لل على المايك. كده حضرتك سامعني؟ هيا اتفضل. اه يا فندم. انا دكتور علاء. انا فندم جات الريفيرد بعد اربع ايام، يعني بعد اربع ايام من العمليه. طب انا كنت ليجتشر حضرتك. حضرتك كذا سؤال. اتفضل. هو تتوقع حضرتك ان في حد هيعمل ليجيشن للبايل داكت وهي مكانها كده من غير ما يحصل فيها اي انجري تاني؟